السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ قالوا لئن لم تنته یا نوح لتکونن من المرجومین۔ قال رب إن قومي كذبون فافتح بيني وبينهم فتحا ونجني ومن معي من المؤمنين فأنجيناه ومن معه فأنجيناه ومن معه في الفلك المشحون ثم أغرقنا بعد الباقين إن في ذلك لآية وما كان أكثرهم مؤمنين وإن ربك لهو العزيز الرحيم۔ سیدنا نوح علیہ الصلوۃ والسلام ءِ ذکر خیر ءِ دومی بہر و حصہ کہ سورہ شعراء ءِ تہا ایں۔ 19می جزء میں شمئے سفر۔ و الحمدللہ نبیانی تذکرہ و قصہ ہر کجا کہ کایاں پہ عبرت و چمپچی واسطہ ایں کہ اللہ ءِ کلام پہ کل انسانان ایں، اللہ ءِ نبی پہ تمام انسانان ایں۔ و جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ معاملہ چہ تمامیناں پہ اے خبر ءَ جدا و مستثنا ایں کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ ءِ آخری رسول و ہر کہ گواہی بہ بی، ہر فکرے، عقیدے، ملکے، ملتے مردمے، آرا کلمہ لا الہ الا اللہ و محمد رسول اللہ دنیا و آخرت ءَ سرفراز کا۔ خیر، سیدنا نوح علیہ الصلوۃ والسلام آیان گوشت، ان انا الا نذیر، ان انا الا نذیر مبین، من و دگہ ہچ کسے نہ اوں، ہر کس اوں۔ حقیقت چی کہ من شمارا ڈاہ دیاں چہ ہما بیم و بیہار و مشکلاں کہ شمارا درپیشاں۔ چون اے پیمیں گپ نہ جناں کہ شما بلے پترس ات منی ہبرا بزورے۔ ہما خطر کہ پیداگ انت، چہ ہمائی من شمارا ڈاہ دیاں۔ گوشت، برا من گوں۔ یا نوح، لئن لم تنته، او نوح، اگر تو وتی اے قول ءَ مئے شمئے ملکیاں، اگر وتی اے گپاں، وتی اے راہ و رہبنداں یلہ نہ کنے نا، اگر اشانا تو یلہ نہ دات، لتکونن من المرجومین، گڑا دیر نبی کہ تو چہ سنگریچ بوتگینانی تہا بے۔ نعوذ باللہ۔ ما ترا سنگریچ کنیں پہ کلمہ لا الہ الا اللہ واسطہ۔ دگہ کاری تو خراب نہ کرتہ بے۔ انسان ہم عجیب ہیں واللہ۔ اللہ پیغمبرا چیئے پاترا پدی؟ سنگریچ ات کنے۔ لئن لم تنته، اگر چہ اے راہ و چہ اے کار و چہ اے گپاں وتیاں دستا مدارے، یلہ مکنے، سنگریچ ات کنے۔ نعوذ باللہ۔ چنکدر دلیر، چنکدر دلیر۔ اللہ نافرمانی و گو اللہ جنگ، اللہ پیغمبر جنگ، اللہ جنگ، گو اللہ جنگ۔ گوں پیغمبرانی خلیفہ و جانشینان و گناہیانی رسم و راہانی روکاں جنگ، گوں اللہ جنگ۔ گوہے مرچی مسلمانے بہ بی گوں اہل علم و اہل دینا یا آروچی مردمانی بہ بی۔ حضرت نوح علیہ الصلوۃ والسلام عرض کو، یا رب، ان قومی کذبون، او منی رب، اے قوم منی حال، ایشاں و منا دروگ بندے قرار دا۔ ایشانی خیال من دروگ بندوکے اوں۔ نوں کہ اے حبر و اے حال ایں، فافتح بینی و بینہم فتحا، منی و منی اے قوم درمیانا یک ہنچیں گیشے، ہنچیں حلے، ہنچیں فیصلے دیما بیار کہ آیانی حقیقت برسی تو مارا میں، منا منی۔ فتحا، پوریں فیصلہ، سرجمیں فیصلہ۔ ہنچیں فیصلہ کہ آ ہم بگندنت و بزاننت کہ گناہاں چی بو۔ من ہم بگنداں و بزاناں کہ گوں من چی بوت و گناہاں چی بو۔ سورہ نوح ءِ تہا حضرت نوح علیہ الصلوۃ والسلام ءَ گوں وتی راج و قوم ءَ و اللہ ءِ دربار ءَ عرض و فریاد گیشناکتریں پیمے ءَ کاینت۔ اللہ ربی۔ بزاں ما شما دیست حضرت ابراہیم علیہ السلام ذکر خیر ءِ تہا کہ حضرت ابراہیم علیہ السلام قوم ءَ نصیحت کنگا ات و ہما حال و احوال آیانا گوشگا ات کہ جہنمی جہنم ءِ تہا پدا ہما وتی واجکار پارٹی ءَ ہمایاں کہ آیانی دمب ءَ تہتگ انت، زندہ باد، مردہ باد، نہیں چلے گی، فلان، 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 جائز و ناجائز اش نہ چارتا۔ گڑا ہما گوشن کہ ما دنیا ءِ تہا حقیقت گار کرتت کہ اذ نسویکم برب العالمین، ما شمار خدای نعوذ باللہ درجہ داتت۔